Biryani free free free. اڄ ته لئه ٿي وئي. واهه جي انهن آفر لاتي آ. فري جي برياني کايان واهه واهه موجان ٿي وينديون. لاٽري نڪري وئي مون کي. تون هل گنجا هل. مان توجي پويان آيم توجو مال ڪيومائين گلو گلو آ. فري ۾ برياني کائيندم وڏي چس ايندي. ويٽر ڪاڏي وئين هلي آ تڪڙ ڪر. جي صاحب. ٻاهران جيڪو بورڊ لڳو بيٺو آ اتي لکيل آ برياني فري ۾ کايو ڇا اها ڳالهه سچ آ؟ ها سائين اها ڳالهه سچ آ. پوء هڪ ٽائيم ۾ مان گهڻيون پليٽان برياني جون کائي سگهان ٿو؟ بيهو مان استاد کان پڇي اچان. وارو ڪر وارو ڪر ماء بک لڳي آ. استاد ڏي هل گهڻو مال آ؟ 5000 جو نوٽ آ. رک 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 رک. 5000 جي لاٽري لڳي وئي آ ميٽر کائي برياني. اچي وٺو صاحب. ڏيو خبر ڪيتريون پليٽان مان کائي سگهندو آهيان؟ سائين توهان کوڙ کائي سگهندا آهيو سائين ان سان گڏ رائتو به آهي. ها رائتو وارو ڪر مان نيڙي ۾ نه گراهه ڦاسي ويو جلدي ڪر. ها مان سائين کڻي ايندو آهيان. واه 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 هل هاڻي تون گهڻي ديد نه مار نڪر ڪر. آيم آيم ڪٿي گنجي کي خبر ته نه پئجي وئي ڏسانس ٿو. آيم صاحب. ڏي خبر هن هوٽل تي الو آهي ٻيو مان پسندگي دوست گهرائي سگهندو آهيان برياني خوائي سگهندو آهيان ان کي. ڇو نه سائين ڇو نه گهرايو گهرايو پر هڪ اسان جي شرط آهي. وري ڪهڙي شرط آ؟ سائين اهو ڪم از ڪم پڙهيل لکيل هجي پوسٽر پڙهي سگهي. ها ها پوسٽر پڙهي ايندو ڇو نه ان گهڻيون ڪلاسان ٽوڙيون آهن ڏهون پڙهي ڪري وري هاڻي نئين ۾ داخلا ورتي اٿس. اچي اچي اچڻ ڏيس ان مرغي کي به ڦسايان ٿو. ها پر نالا. ها موڳا ڪيئن ياد ڪيائي؟ جلدي سان بلوچ برياني واري وٽ هلي آ. انهن فري ۾ آفر لائي ڇڏي آ. فري ۾ برياني. هنن جي هڪڙي شرط آ. ٻاهران جيڪو پوسٽر لڳو بيٺو آ نه ان کي لازمي پڙهڻو ٿي ۽ ان پوسٽر وٽ 3-4 سيڪنڊ رڪجانء به سهي. ها ٽڪلو صحيح چئي ٿو. اهو 2-3 سيڪنڊ بيهندو ته ان جون مان جيبان صاف ڪندس نه. اڙي پرنالا گهڻي بحث نه ڪر، اهو ان برياني وارن کي خبر پوي ته پرنالو پڙهيل آ تڏهين توکي ته برياني اهي ڏيندا، اڻ پڙهيي کي نه ٿا ڏيون. بلوچ برياني واري دڪان تي، تون 20 اتي مان هاڻي اچان ٿو پيو. مرغو اچڻو هيو، اهو اچي ويو، مان لڪان ٿو لڪان ٿو. ڪٿي لکيل آ برياني فري فري؟ ها هو سامهون ناهي لکيل برياني فري فري فري. يار اڄ ڪلھ جي دور ۾ برياني فري ڏين ٿا پيا. چلو مان به مزا وٺان ٿو برياني کائي ڪري. ٻيو به مرغو ڦاٿو آ هن کي تون تڪڙو ڪر مان اچان ٿو. اچي وئين؟ ها اچي ويم. ڏي خبر ٻاهران بورڊ جيڪو لڳو بيٺو اهو پڙهي آئين؟ ها پڙهي آيو مان. ها اتي ڪجهه دير بيٺين؟ مان پورو اڌ منٽ بيٺو هئم اتي. هو ٻاهران ڪاڏي وئين؟ ٻي پليٽ ڏي مانجي دوست جي لاء. اچي هي وٺو صاحب ٻي پليٽ. اچي برياني وارو ڪر هاڻي کاء. برنالا مانجي برياني ته مڪي وئي. ويٽر ٻي برياني کڻي آ مانجي لاء. هي وٺو صاحب. ها واه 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 واه. مانجي به ختم ٿي وئي مانجي لاء به ٻي وٺيس. ها مانجي لاء به وٺي اچان. ها ٻي پليٽ کڻي آ هڪڙي. اچي هي وٺو صاحب ڏوجي پليٽ. هاڻي هلون هتان صبح وري ٻي سوچينداسين. ڏي خبر رئو ٿيو. ها سچ ۾ يار ڏاڍو مزو اچي ويو برياني کائي ڪري. هي برياني توهان اهڙي مهنگائي جي دور ۾ ڪيئن ڦري لاتي بيٺا آهيو توهان کي ڇا ملي ٿو؟ ثواب جي لاء ثواب لاء لاتي بيٺا آهيون. اڇا ثواب جي لاء برياني فري هلايو ٿا وڏا ڀلا ماڻهو هو يار اڄڪلهه جي دور ۾. يار پرنالا وڏا ڀلا ماڻهو آهن. ڀلا آهيون يا برا گنجا توهان ٻئي گهر پڄو توهان کي پوء خبر پوندي. باسدا اسان جو اسٽاپ اچي ويو. ڪرايو ڏيو نه. ڪرايو. ڀوڳا ڦري جي برياني اڄ تو کارائي آ، اڄ سڄو خرچو تو تي آهي، ڪرايو به اڄ تون ڏينس. ڇو نه مان پاڻ ڪرايو ڏيانس ٿو، اها ڪهڙي وڏي ڳالهه آ. هان مانجو پرس ڪاڏي ويو؟ ٽچ موبائل به وئي، ڪرايو ڏيوس. مانجو به کيسو ڪٽجي ويو. نمونا نه ڪرو، ڪرايو ڏيو جلدي ڪرو، وري هي هي آ ته هو آ. ٻيو ته ڪجهه ڪونهي، ننڍو موبائل آ. مانکي ڏي موبائل. ڦري جي برياني کائي ڪري مان لٽجي ويم، برباد ٿي ويم. موڳي جي مار، ڪم نه چار. 哎呦我的妈！